ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ گوں I am F ءَ گپ ءُ تران شریں وڑے ءَ دیما روگ ءَ انت، ایشی ءِ جوانیں آسر دیما کاینت۔ پاکستان ءَ ڈالر ءِ چندے روچانی نیام ءَ کمیں پیسہ ءِ گیشی بوتگ۔ اے بابت ءَ پریشان بوہگی نہ انت۔ منی تر ءُ تاب ءِ نیام ءَ 4 روچانی تہا گوں I am F ءُ ورلڈ بینک ءَ 58 گند ءُ نند بوتگ۔ ہڑوکیں ٹویٹ کنگ ءِ مقدمہ ءَ سینیٹر اعظم سواتی ءِ درخواست ضمانت ءِ سرا دلائل ءِ واستہ سرکاری وکیل ءَ آمید گس ءَ چہ وہد لوٹتگ۔ اسپیشل جج سینٹرل آمید گس ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ سینیٹر اعظم سواتی ءِ وکیل بابر اعوان ءَ موقف اختیار کتگ۔ اعظم سواتی ءِ ٹویٹ ءَ ملک ءِ سلامتی ءِ واستہ ہترہ تصور کنگ بوتگ۔ سیاسی مردمانی بیان سلاہ بندیں فورسز ءِ سرا اثر انداز نہ بیت۔ مزن وزیر نواز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ پاور ڈویژن ءَ لین ءِ دزی ءُ تاوانانی کم کنگ ءِ واستہ حکمت عملی ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ لین ءِ کمپنیانی کرپٹ افسرانی لڑ ءِ رد ءُ بند دیگ ءِ کڈنی داتگ۔ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ آئی ءِ دگہ دروگے دیما اتکگ۔ سپریم کورٹ ءَ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ فیصل واوڈا ءِ اپیل ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ فیصل واوڈا ءَ گوشتگ کہ ریٹرننگ افسر ءَ منی منسوخ پاسپورٹ چارتگ ءُ تسلی کتگ۔ جسٹس عائشہ ملک ءَ گوشتگ کہ ہم پاسپورٹ تو ریٹرننگ افسر ءَ پیش داشتگ، آ کدی ایکسپائر بوتگ؟ گچین کاری 2018 ءَ بوتگاں، تئی پاسپورٹ 2015 ءَ ایکسپائر بوتگ۔ تیوگیں ملک ءَ یک رندے پدا کرونا ءِ کیسانی تہا گیشی آہانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ سئے نادراہ بیران، 55 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 0.62 درسد ریکارڈ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی سرکار نزور نہ بوتگ، دگہ برے چوشیں سرکار نہ زوراں، حقیقی آزادی ءِ واستہ لانگ مارچ ہمے ماہ ءَ بیت۔ گوستگیں 26 سال ءَ مہلوک ءِ واستہ یک وڑیں انصاف ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ 60 ءِ دہک ءَ پاکستان، سنگاپور ءُ زرباری کوریا ءَ چہ معاشی پڑ ءَ باز مہکم بوتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوں ہچ کس ءَ مذاکرات نہ بوتگ، آ وتی ہمراہاں آسرا دیگ ءِ واستہ مذاکرات ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ سمجھوتہ ءِ گنجائش نیست، گوں ہچ کس ءَ ہچ وڑیں مذاکرات بوہگ ءَ نہ انت۔ نواز شریف ءَ عمران خان ءِ اجازت ءِ ضرورت نہ انت، آ ہرچ وہدے لوٹیت ملک ءَ کئیت۔ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی آہانی۔ پاکستانی کلدار ءِ قدر ءَ کم بوانی۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ ڈالر ءِ نہاد 79 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد یک ڈالرے 220 کلدار 50 پیسہ ءِ سرا اتکگ۔ سبی ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گیشتریں دمگ مزنیں کساسے ءَ اثرمند۔ 2 ماہ گوزگ ءَ پد اثرمندیں دمگانی بحالی ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ پی ڈی ایم اے ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ سبی ءِ درست ءَ گیش اثرمند بوتگیں مرحلہ ءِ مردماں ہچی نہ رستگ۔ مستونگ ءِ دمگ شیرین آپ واصل روڈ ہور ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ بازیں روچ گوزگ ءَ پد ہم انگت ءَ دگ ءِ نوک جوڑ کنگ نہ بوتگ۔ مہلوک دنزانی تہا اے روڈ ءِ سرا سفر کنگ ءَ لاچار انت۔ دگ ءِ دوبر جوڑ نہ کنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بارکھان ءَ ہور ءُ ہار ءَ این ایچ اے ءُ انتظامیہ ءَ پاش کتگ۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ رکھنی ءِ دمگ ءَ کرپشن ءِ سبب ءَ پرشت ءُ پروش انت۔ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ اے دگ ءِ نوک جوڑ کنگ ءِ واستہ چیزے کروڑ زر منظور کنگ بوتگ۔ انتظامیہ ءُ این ایچ اے بے پرواہی ءِ سبب ءَ پل پرشت ءُ پروش انت۔ جعفر آباد ءَ موسم ءِ سارت بوہگ ءَ گوں ہار آماچانی جنجال گیش۔ ہور ءُ ہار ءَ 2 ماہ گوستگ، بلے انگت ءَ سرکاری نیمگ ءَ ہچ وڑیں کمک اثرمند ءَ نہ رستگ۔ اثرمند ءَ تمبو ءِ باز ضرورت انت تاکہ آؤکیں روچ ءَ ترندیں سارتی ءَ بہ رک انت۔ بلوچستان سرکار ءُ پی ڈی ایم اے جعفر آباد ءِ ہار ءَ چہ اثرمندیں مردماں بے ترانگ انت۔ بلوچستان فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ صدر راشد رحمت ءِ دزگیری ءُ سرکاری نمائندہانی گوں زالبول ءَ بدسلوکی ءِ ہلاف ءَ فزیوتھراپسٹ ءِ نیمگ ءَ بلوچستان اسمبلی ءِ دیما ننداک برجاہ۔ فزیوتھراپسٹ ءُ صوبائی سرکار ءِ نیاما مذاکرات بے سوب۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران گپ ءُ تران ءِ واستہ مئے گورا اتکگ، بلے آئی ءَ گوں زالبول ءَ بدسلوکی کتگ ءُ واتر شتگ۔